نبضون حلنا سؤال شيء ده واحد هاي اللي معنا ده فدرالك الصومالية يشعبينها الصوماليين معلمه الله صورنا في وحي آد وهذا الهيان هم كي مركاسي أي لو ريجن متكم ده بيلها الصوماليين حتى بس ده وركتا وحالا أركا إني درس خدلان وحالا أركا إني عيقس خدلان وحالا أركا إني قولك لكدلان خورتا وحي لدقين قلبك بيراها معها قلب داو معها قلب أنفعها معها قلب إزقارسين معها وحي لدقين خب واحد إن حد بس دي كل موقتا مدحوين حاصل الشيخ محمود دولده وقامنا خورتا مدحوينه إنو مدحوينه شرفي كرامي لا أقدمي واي بالعادرنا واي وحنا واي كقلدمي كرام وحنا واي أصحمي كرام wax badan oo badan oo qarday ayaa jira oo aan rabno halkaan maadaama aan wax warkaan wuxuu ku fiicnaay in aan madaxweynaha hortiisa ka sheego waxa jirto in maamulka Soomaaliya ee hoostagta dawladda dhexe in markaasi xilliga doorashada qarqood xilliga doorashada la qaban lahaa ay dhaafto halka kuwa kalena sida markaasi la sheegayo ee wararka kulli wala socotaa in nabad doono maareeyta beelna oo Soomaaliyeed tahay marka adiga haddadan waxa ka soo jeedaa maamulka galmudug hadaba sidee kula muuqataa in ma in doorasho la qabanayo kula muuqataa waqtiga la qabo doono sidee kula muuqataa aniga odayaasha dhaqanka ka soo jeeda galmudug aan kamid ahay galmudug waa meel ay ku heshiyeen 11 qabiil dastuur qortay nidaam sameystay xilli doorasho dhamaanayso oo qofka mandate iska dhamaanayna isla cayimay waay sanadka hor uu ku ekaa November ayuu ku ekaa maaragtay xilka qorqor harsana lagu madaxweynaha ku bitiyay hadda November taan waay doorashada marka November 2024 hadii la gaaro waa in doorasho la caada kulanti wacan oo wanaagsan daawadayaal meel kasta dunida dacaladeeda aad ka joogtaan halkani waa Shabeelle TV maanta waxaa markaasi wareysi gaar ah la yeelanaynaa nabadoon xalane oo kamid ah nabadoonada mid kamid ah beelaha Soomaaliyeed nabadoonay ku soo dhawow Shabeelle TV ku dhawahay waana salaamantiin adiga iyo TV ga Shabeelle si fiican nabadoone waa lagu caleemay saaray 6 bishii July ee sanadkan ee waliba beesha mursade waxay ku caleemay saareen inaan noqoto ee nabadoonka guud ee beesha waliba si markaas waxay ku caleemay saareen karaamo badan hadaba maxaa higa adiyada uma hasan tahay adeer waa su'aal fiican nabadoon sidiisaba waxaa loo caleemay saaraa waa inuu hawl qabtaa hawshaasina waxa ugu waaweyn 4 qodob qodobka ugu horeeya waxa waaye in uu doono wixii beeshaas ka maqan ama qaran ha uga magnaato ama qabiil ha uga magnaato qodobka waad weyn ee qaran wuxuu ku maqan yahay inuu doono waaye qodobka labaad wuxuu qabiil uga maqan tahay inuu doono waaye qodobka saddexaad wixii tolku ku maqan oo ku maqan inuu ka doono waaye tan afaraadna waxa waaye qabiilada kale oo walaalaheyn ah oo dariskeyn ah oo dadku waa odo walaal iyo odo wadaag sidii maaragtay daris wanaag iyo maaragtay sharafi karaamo la isku noolaalahay mid shanaad jirto oo ah in maadaama beelaha Soomaaliyeed kamid aanahay waliba aanahay beesha curudka hawiye oo waa inaan heshiisiinta dalka hormuud ka naqanaa oo qabiilada markay diraan aan gogolaha dhignaa isku soo jiidnaa sulxu kheyrkaasna aan sameynaa marka shaqada ii taalo shantaas ugu waaweyn nabadoone horey waxaa u jiray ugaas cabdullaahi iyo nabadoon xad iyo nabadoon xad marka haddaba ma iyaga kuwaas ma ku biiri doontaa mise shaqo kaleeto oo beesha ayaa qaban doontaa aad iyo aad u mahadsan tahay waa su'aal fiican waaye ugaas cabdullaahi ugaas xaashi waa ugaaska beesha mursade waana
نبضونه هوري وحا أجري أقاس عبد الله يو نبضون حد حدبا كواس ميا اسكو شقن نقضون تان أدي هذا أمه سنتا يا دير أقاس عبد الله أقاس حاشي وأقاس كباشا مرصد وحون لمدي هاي أقاس يدا ما تجرا وقبيلة أقاس يدو دعا أيو لمدي ولو بريهان واسكو نغحن مصنعي إلهي يدمحان أغو بريه يعني إلهي عافمات تاما سيئو عافمات روحا يدمرك يليغي قالوا إن إلهي سيئو يعني إلهي أغو بريه ولو حد وروه يحي وصيد خرا وكفي عين يحي نبضون حاد ونبضون كجود بيلها هوية وانين شرفي كرامي ملقو إلهي ودميوهي ونفتر كيسو جيكينو آدي دالك هدية عافمات كيسانا عدلتان والحرير بغلكي بغلوائي وصون نقدونا سكوشاقا ما نقدون تان سكوشاقا ناحي باحلا لقن كان كاودة ترسان ناحي ولو ننكستوا تهات القوني وليه يحي وغاسكا باش مرصدوائي وانك مرجعي وايلو نقوناعي وانك نوحانا هاي نبادون كقود باش مرصده حادنا ونبضون كي بيروين تهوية واية وصدح تهترو قلق لدوبان عيان لينا حي وحالله وضا شقينا عيانا وضالك إيدادك إيدين تيداق واي وحالله وضا شقينا عيان نبضون نمدي دينا وحي كوي ما تي ظروف جرتا وحادة دالك كجرتا أما باشا لحيدة كجرتا لنا عدقنك باحتمت عيان معرك تي أيوار كان باشو إن مدين سوسع تي إن معرك تي عنيقا عن قبطو حل كان ودون كوينو باش مرسلة مدو سد حسنو أيالي سوو عايي ونكونو على دلك دبي ديسا خاصة دلك نوروي قالي لها معرك تي أكوها بون تهي نينكي دينا وات تهي كالي خوشان أسوقم إن شاء الله مدو دير كدب نواق قرام صدي إن عن خوشان قبطنا إن شاء الله ده وعن أسوة بربحي إلى هنا أقوم عبيان ليها إن شاء الله نبضون حلانية وحاد كميتا هاي نبضون نضا ميت كميتا بيلاها صوماليات حد بس دي كل موغطا مدحوين حاسة الشيخ محمود دولد أقامنا والله دولد أقامنا مدحوين حسن تكتور حسن الشيخ محمود ورطا مدحوين هينو ومدحوين شرفي كرامي لا أقدميه واي بالعادل نواعي وحنا وي كقدمي كرام وحنا وي أصحني كرام وحبضاً أصحنا ويجران وحيالا بضاً أقلدنا ويجران دولد نمدي ذو استيرين كوحا أخاي ومدحوين هواي حد بصو كوها قواعي وضاد الترينكا وحيالي ذا حي إلا وبروت حد دو ترينكا اللي حدو يقلمي دولد نمدنا حدي أي مدحوينها هاي حدول لي هي واحد ما وذا قلم معي مدحوينها وحبذا وبذا أو قرضي أياجرة وأنا ربنا حكى عن ما دام عن وتبح وركام وقف عناي أنا مدحوينها هرتي سكشاو ما دام عن تجي كرين جنجالكي سواء عن لجلي كرين وحدا لبذا أي كا سكيان دنت وحين وقص بيسا مركنا ميديها عن أقشاكم لاحو بدن بو نو هيا مدحوينه مدحوينه هي نو وايه دلكنا انغا اسكله دولنمدنا انغا له انغانا باهدا دقن كان كميدنا هي وخي قلدنا وا ان ان توسينا او ان عربنا كو توسنا ان شاء الله دولنمد وخ بدن كان قلدن ميل فيوغ ما جرتو ميل فرت لا سارو او لليهي ميشان مانتا دولنمد وي كا عافيمات كبتا ما جرتو ارمي ديبده هدي تاهي دقال على لقنا يا توبيا وأنا جاي نصوت ده معذي دقال ككل جيس أقل من الحوينه أقل من قيبي أسا مساجد كذا عرتي أسا مركز تتجي أسا وحيي وحالته بين مام الجبل هذا إنه أقل وحقصي ومركم الحوينه هلا وضني أيده وأيده حدنا نكل دي جل قار قار وحدنا أيده نكل إلى إشاك جود لعوي رفته قرين أيده أو أيده نكلي ده جري إيشاك أبتقي أحمد مذوبي أي وذا أيدان أي دهان دل كانوا ودل صومالي اللي راهدو بدي سيبرن كيسا مقالة كرتيد بدي حوينها رقبنا
إن ساس يبهشر كوفي عنيت وحي ماشى مالهت من دمك كاملة هي ضد كنوا أركل هايين دولتنا أركل هاد دوينها نأ أركل هايين دولتي ساس هاد أو دجال ككل جري أو عدو هاد أو بري بدأ ينأي بري جينا حميسي وحد ولي حميجي دكجر ولي أي سن كنا قنين أيها هذا نخوب لقى سقط وعرض يخوبة على سوقي أولي بقى واردين يان إذا مدى الدولة وفيرسو إذا مدى الدولة أولي بقى النبات سوقده حتى بابور تيدي تقني كده شن أي قارتو أما أي كبضتو وحي أبا حنتحي أمر طالية سرع أمر طالية سرع أي أبا حنتح ماشي أسمرك وحاكا عقعد عند ما يستغير الله كسية ماشي أسمرك وحاكا عقعد إن أي دولة خب كانوا صوقتتي ليسن كده كسو قدرتي أمشي سوغريسي دولتي عدو عن أهين أي خب لقى سوقت خب كينا دولتي ديارت كوسو قادنين سي إنترنشنال موسو وحينين سيدي وحي أصور رضتي بدك أو كوارد أصور رضتي خبير خبير لذا كمدعة أي جد جوي ودكتي خب كينا وين بيل قيستين وين حيستان حدا أي عن جانتك وحيستان marka madaxweynuhu arimaha dibadda ku fashilmay dastuurkii uu ku fashilmay la dagaalankii shabaab uu ku fashilmay walaw naftirkiisa dagaalka shabaabka sidii la rabay walaw wax ka qabtay oo markuu dagaalka bilaabay dawladdu waxay sheegtaa in dagaalkii ku jirta kooxda qabarishta in ay maaragtay ka guuleysatay marka inta badan hadii siyaasiynta ay noqon lahaayeen kuwa mucaaradka oo hadda ugu dambeeyay ninka la dhaho madaxweyne Sheikh Sharif wuxuu dhahay waxyaabo badan inta inaan ka sheegay aan rabin ayaa jiro marka sidee adig kula muuqataa dagaalkan madaxweyne Xasan Sheikh Maxamuud maadaama uu yahay madaxweynihii dalka dagaalkan uu kula jiro kooxda qabarishta ma dagaal guuleystaba mise waa dagaal markaasi fashil ku dhamaado fashil adiga oo maasanta horta dagaalkaasi madaxweynaha wuxuu ka bilaabay Basro oo ka bilaabay meesha Afgooy korke meesha ay balanta u dhaxaysa ilaa xar dheer la sii waday waa guur Soomaaliya soo hoyatay laga sagaasna madaxweynaha askare laakiin waa markii ugu horeysay sanadka ugu horeysa waaye oo la aaboonaa oo aan la kala tagin waay laakiin siyaasadda markii lagu kala tagay oo maamul goboleedadii iyo madaxweynihii ay noqdeen geysalo aad ay islaamayni dalka amnigiisa wuu weeqmayaa talaab lama qaadi karo siyaasadda haddaan laga heshin warkaan dhegaysta haddaan siyaasadda dalka laga heshin amniga horumar lagama gaarayo dowladnimo horumar ma la gaarayo wax horumar laga gaaraba hayba haba yaraatee ma jirto waxa weeqay waxa waayay madaxweynaha all in one way asagay wax ka bilaawdaan asagay ku dhamaadaan madaxweynaha sidiisana waxba ku dhamaada maahane asagay waxba kama bilaawdaan nabadoona saas waxa ku tiri waxaan ku dhahan ku sheegaa madaxweynaha Soomaaliya wuxuu ahaa Soomaali heshiis ah dunida heshiis la ah Soomaalida heshiiska ahayd waxa ah hadda Puntland way maqantahay Soomaaliland way maqantahay Soomaaliland way maqantahay Jubaland way liqliqaneysaa qasab way sidaa nagu maqaala ah Axmed Madobe wuxuu aadayaa teendadiisu aadayaa waan is calaamad saaraya saaxad warbixinta hoos ku helinow لفت جرين وحوقا قميا فولكا جعنت أسرنا وحو فيرنا يا جبلان ما أنت جبلان الدورة شكرنا عضو لفت جرين سلمك ودي جاي سكونا نكلي رأي قور قور حلو كتاعين يعني دورة شو مفصحنا ونقرأ مفصحنا ونوفمبر من دورة شكرنا مفصحنا ومتحويني هذا وقد جن waqti oo loo sheegayo waqti hebel ay ka dhamaanayay laba sano kala wax kalaan kugu bitiina ma hayo waa radio oo xuba waa lagu dajiyay galmudug asaga dhanba waxa waaya hal lagu ku taagan yahay xaaladiisa ma xasilna danina lama hayo waxaan danina lama hayo muuse biixina lama hayo horta madaxweynaha kaligiis waayay haddoo bahasha talada dalka qaybi lahay oo baahi lahay oo waxay lahay wax badan baa kala fudaa lahay madaxweynaha wuxuu rabaa kaligiis inuu u safro suuqa bariga afrika kaligiis rabaa inuu u safro Oslo forum
كلجيس الربا إنه أصف أصفره مال كستو أو أهلنا الصومالي لو هذا عصارنا صفره سياسة ده هشيس لجماعة ماذا حويناه وحالة دورتي شن يتوان كمي على دورتي مركي لدورتي يا دورتي رجي مدوغا مشرحين تلاقها أو قربيه ساقها أو أسقى دورتي أو أسقى دورتي كل جنجاكو فراه وغطي أيغو فراها في القايا يعني. يا دبنانك جوغا بيش حد أنيغا أنا ضيقا أو بيش بلوين تمرسلو يقان وحان كجارني كالنت سدحات لبعض قفوا مسواح ومدحينا كتر تميسي عنا كار قبني حسن على غيره اللي حدني أفر عضو هلا ما دام مدو مشرحين تانس لهين ما دام أسكو سياسة عن هين ما دام أهل عن هين وحي أن هلا ترين كان فورنا فرتن أوصارنا سدي بالمشى فيري قبيلة ده إن مساس واحد ومدحينا كسمين كل جين معه عبشنا إجا معه على علنا إجا معه لكن وهيستوري لغا شكينا واح الله وحي عن هلني ترين كان لفولني سيدي عن أغلسني فما والله أنه محمدين سياسيين تيني حلبانا دينا ترى أفر جير يي أغو تغيين اي دوكمينت أغو ديبين حق أن دورين منه كلهين اللو قد بي انتا سوحو لها اي بلان واي وانو فولي وانو فرينا وانو وعيس واي ساسو واي بلان تا او قادنا إلا اي هاد وفولي لأيه إلا يحدث سعدنا كل تاجنا وحكف لي مجفتو دولة دينا وحكة دمن لبصنو سنة قدام بيسو دورشية إلكشن على هذا دورشية إلكشن على هذا كل جينا نقول مثلا إن دتك وحكة استوطن أفرح جنجال كم يحتوي الله غبت قب أسي أيقو فرح هو بالبلا يعني بنك تاجين حركة اسمك تاجنت نن أتذكر أقول لستي أنا كوجهم بيني هم كوجهم بيني دولت نمدينا كل جيس أوي هاي وتراول كيا أو نن دولت نمدينا باهينين أو دجال كي سياسة ده أن لجيه سينين وحد مود ها دولت نمدي مركان كدي بيني سكور رئيس رفت معلمي هو تنبيه وحل هذا هاي سدح بابور وباش عديك أنا بضم كوتاهي يا مركاسي الحين ورجع يا خبصدين حد بعرف أنت اسمعك الله سعطاء والله أهلين تاسو أهلين فور حمود بدنا يهات أهلين تاسو أهلين وحي يهات بيش ماشى دكتة وأنا كمل يسنيني بيش على دير جكتة عنا جو حان هيدا طول على أه دطو حان هاي أدو ذاك أدو لالي أدو ذاك أه دطو حان هاي حدود دير له دطو حان هاي مدة دجال ما هي هالشيز كودن مرة راحة مرنبا ما كفي لنا من باشا دكتا عالدير باورت أسعط حرر دير باورت أسعط حين دير باورت أسعط نوسم رهيب إنه سيد دايان باورت أسعط كالهريري يبرقان يعالبور يدري يجعر إنه قبصنا يعني أنا مرنبا كمساحا تاس صابتوا باشا سبير شرف شرف بدن وكرام بانا كنا قانا رونر جود نور دقولي مشاجع لقدود عالدير المسجواي اي هيستين داد كاسي وحا قارايي شدارك مطورت داوودا عانها عرورت صابونت وحكستو بغاش وي قارايي دولدو يدادك ديغان كاسي مرنما كما حيرم صابتو دادكو شبابا اهيست ماشا سمامولا وحدنا نباتك لان لو قدره وحدنا عنو قواتنا لو سامعيو مال خبتاو مجرتو الدير يمسجواي ويهلايين سوق بعاد بقاش كي عانها إيش دار كبح توسق جاري. مركا ما دام تحس وحي هالشيء الدير يمسجواي وحي هالشيء إيو وحي هالشيء مرهون الجود أي حق ليهن إني هلان برجاني جل هديري على البور يدلك بيروين تمرص أي دكتور ما أنت هذا حق ولا هذا. وحن كديجينا مركا. فالحمد عن حتى لعدي ضمبيني صنقا وكديجينا. نبضون حلنا سؤال شيء ذا وحيد هاي اللي معنا ذا فدرال كصوماليا يشعبينها صوماليين معلمه الله صورنا في وحيد وهذا الهيان هم كي مركزي أي نوريجن مت كم ذا بلا صوماليين حتى بس ذي وركته حال أركا إني درس كودلان وحال أركا إني عيد كودلان وحال أركا إني قلقل كودلان خرطة
وحي لدقين قلب كبيرها معها قلب داو معها قلب أنفع آية معها قلب إزقارسين معها وحي لدقين خب واحد مركا وحان لا يهد خبك قعنتين وكجرة خبك وحات سميسان دحدينا اسكيل علي هسكدرين درسنا هكدرين خبك سيسيش وشرفت كرامة بدن له وإلى عليا وهدو وحان آمن سنة إن الددكا سيخبك قاعد إحرفت وليهين سيدا خبك الله إلى عشرة سودو هذا بدأ وضيع الوحى سوكر نيء نماذك ورئيسك أينو مركزي لي لني نيء نبضون حلنا أو مركزي أه نبضون كجود إبش مرصدة نبضونه وتكون حسن تاي وقت بقرحان إياد مركزي إنه هو بحسي تاني يقول الضم بقى وحسله إنه بتجيلي هذا ما حسن تاي.